ناظرین ڪنڊيارو ڀرسان قومي شاهراه تي ٽرالر جي ٽڪر ۾ نوجوان فوت ٿي ويو آهي. ان حوالي سان وڌيڪ اپڊيٽ ڪري رهيو آهي ميراٺي جو رپورٽر ممتاز ملاح. جي ممتاز، ڇا تفصيل آهي؟ جی بالکل، ڪنڊيارو ڀرسان چاچڪي صاحب وٽ قومي شاهراه تي هڪ تيز رفتار ٽرالر جو موٽر سائيڪل کي ٽڪر ٿيو آهي، جنهن جي نتيجي ۾ هڪ نوجوان فوت ٿي ويو آهي، هڪ ڄڻو سخت زخمي ٿي پيو آهي. اهڙو اطلاع ملندي ڪنڊيارو پوليس جيڪو آهي حادثي واري هنڌ پهتي آهي. جيڪو فوتي نوجوان جو لاش ۽ زخمي کي تعلقي اسپتال ڪنڊيارو آندو ويو آهي، جتي فوتی جی جگہ سنیاپ تھی ہے. وہ نوجوان سلیم پنجابی طور تھی ہے، جن کا زخمی جو ہے خدا بخش سولنگی طور تھی ہے، جن کے بھی کنڈیارو کے تعلقہ اسپتال آندو ہوا ہے. زخمی انتہائی سیریس ہونے کے کرے کھیس ان وقت نواب شاہ ریفر کر پہ وے، جن کا فوتی جو لاش اجا تھی کنڈیارو کے تعلقہ اسپتال میں چل ہے. ان کے اطلاع دینا ہے. جی ممتاز، اوان جی مہربانی.